السلام عليڪم، مان آهيان عبدالوحيد. اڄ اسان سعودي عرب ۾ موجود آهيون. اسان هتي اسان وٽ اڄ هڪ عربي موجود آهي، هلي هن سان ڳالهه ٻولهه ڪيون ٿا. اڄ دا ڪئميرا مين. السلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام. تنهنجو نالو ڇا آهي؟ تنهنجو نالو ڇا آهي؟ في مشڪله. ٻوڙو آهين ڇا ڀلا؟ ايش قول لك؟ ڇا ايش قول لك؟ ڇا آهي اهو؟ وش تبي؟ ڇا آهي ايش تبي؟ ڇا آهي ڀلا؟ ڇا آهي يا حبيبي؟ مخ ما في انت. ڇا مخ ما في انت؟ ها انت مخ ما في. ڇا آهي؟ آهي ايش كلام انت؟ نه تو ڇا ڳالهائيندو پيو آهين؟ مونکي ٻڌاء صحيح. يا عزيزي انت ايش كلام؟ انت عربي معلوم؟ انت عربي معلوم؟ انت عربي معلوم ڇا آهي ڀلا؟ مونکي خبر ئي ڪونهي ڪو. انت عربي معلوم؟ انت عربي ڇا آهي؟ وڙهت نه عربي يار، خير ته اٿو ڀلا. لا انت عربي معلوم. تو ڀلا عربي بدو ڇا ٿيو ڀلا توکي؟ آهي ڇا؟ انا في بدو. بدو لا آيو. نه نه فاضي ما في، انا واحد سانتي فاضي. نه تو واقعي بدو تو عربي. يلا يلا روح. ڇا آهي؟ آهي ڇا ڀلا توکي؟ نه تو بدتميز نه وڏو. ها ڇا آهي ڀلا؟ آهي ڇا؟ تون بدتميز ڇو ٿي ويو آهين؟ يا عزيزي خليك. ڇا آهي ڀلا؟ خليك خليك دا خليك خليك کي بچا آهي ڇا ڀلا توکي؟ ها بدتميز ڇو آهين ايڏو؟ خليك بعيد، خليك بعيد، خليك بعيد، خليك بعيد. انت اسمع.